اے میں آں تے اے میݙا علاقہ ہے سیت پور۔ میں سیت پور دا رہائشی ہاں۔ وکھرا ولاگر میݙے چینل دا ناں ہے۔ کوشش اچ ہاں جو سدھر ونڄاں، لیکن جیڑھے حالات ہن ملکی ساݙے پاکستان دے، ساݙے بزرگ کممدے آئے، نہ سدھرݨ اچ آئے، تے ساݙی کنڈیشن we بالکل اوہا دی اوہا ہے۔ اساں وی ایاں کما کما تے مر ونڄݨے تے ساݙے بزرگ وی مر ڳئن۔ اڳوں ساݙے ٻالیں the future بالکل زیرو ہے۔ پہلے چانس ہن تھوڑے جے، عمران احمد خان نیازی دی حکومت ہئی، لڳدا ہا، ہک دل اچ خوشی محسوس تھیندی ہئی جو بھئی اساں ہݨ سدھر ویسوں۔ لیکن ماشاءاللہ جݙݨ دی اے حکومت آئی ہے، کرپٹ حکومت، اڄ دی کرپٹ نہیں، شروع دی کرپٹ، غریبیں دے حق تے ڈاکہ ڈالݨ آلی، غریب مظلوم دے اتے ظلم کرݨ آلی، جیرھا سر چاوݨا اونکوں مروا ݙیوݨا۔ چھوٹے ہوندے ہاسے، انہیں دی حکومت آندی ہئی نون لیگ دی، بھئی ایں سال اتی مار ݙتے نے، ایں سال اتی مار ݙتے نے۔ ککڑ چور آلے پرچے کوں وی، جیندے اتے پرچہ ہوندا، چھوٹا موٹا پرچہ ہوندا، اونکوں اشتہاری قرار ݙے، اونکوں وی مار ݙیندے ہن۔ بھئی لوک ساݙے زمانے جہالیت دے وچ لوک ایہو کجھ آہدے ہن، بابا نواز شریف زندہ باد، بھئی شہباز شریف زندہ باد، بابا فلانے کوں مروا ݙتس، فلانے کوں مروا ݙتس۔ جرم صرف الاوݨا تے زمیندار دے سامݨے ٹک ونڄݨا، حق دی ڳالھ کرݨا، تے اوندا جرم ایہو ہوندا ہا۔ تے ہݨ وی اوہا سیم کنڈیشن تھئی کھڑی ہے، پیکا ایکٹ تیار کیتی کھڑن، جیرھا الاوے اونکوں چاؤ، اونکوں سٹو، ہوندے خلاف پرچے کٹو۔ ظلم دی انتہا کر ݙیو، آپے بسیج ویسے، حق دی ڳالھ کوئی نہ کرے پیا۔ ساݙے بزرگ وی ایئں کما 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 کما، محنت مزدوریاں کر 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 تے مر ڳن، لیکن سدھرݨ اچ نی آئے۔ ایں ملک دے وچ اگر کوئی کامیاب ہے تاں او ہے خوشامدی۔ خوشامد کرو، اپݨے ذاتی مفاد حاصل کرو۔ اڄ دا نہیں، شروع دا ہی آندا پئے۔ ایہو جے لوگ ساݙے ملک دے دشمن ہن، ساݙی پاکستان دی غریب عوام دے دشمن ہن۔ کیوں؟ صرف آپ مفاد چاہندن تے لوکیں the future تے لوکیں دے ٻالیں the future تباہ کریندن۔ ہر دور دے وچ اے کامیاب ریہن لوک، ہر دور دے وچ جیہوں جا دور ہے، اے خوشامدی، ذاتی مفاد پرست، اے غلام لوگ جیرھے بہادر ہن، نڈر ہن، آواز اٹھاوݨ آلے ہن، حق منگݨ آلے ہن، انہیں دی اے آواز کوں ہمیشہ واسطے ایہے خوشامدی تے ایہے مفاد پرست لوک ہیں، جیرھا نڈر آ، بہادر آ، اونکوں دبا ݙتے نے۔ تہاݙے سامݨے مثال ہے، تہاݙے سامݨے ہک ساݙا لیڈر، عظیم لیڈر ڈھکیا پئے، بہادر لیڈر، جیرھا کوئی دے تلے کوئی وقت دے جے جیݙا ظالم حکمران ہے یا جے جیݙی ظالم گورنمنٹ آئی ہے، او منہ توڑ جواب ݙتے، سامݨے الائس۔ اوندا سامݨے الاوݨ دا، اوندی بہادری ݙکھاوݨ دا نتیجہ ایہو کجھ ہے، او جیل اچ پئے۔ ایئں ہݨ وی عوام دے کوں پریشرائز کیتی کھڑن، جیرھا آواز چیندے اوندے اتے پرچے۔ ݙیکھ گھنو ساݙے پاکستان دے وچ ایم پی اے، ایم این اے لکیے ودن، ایم پی اے، ایم این اے لکیے ودن تے غریب کیا کرے؟ ٻیڑا غرق کر ݙتے نے ملک دا، کسان کوں لتیں کنوں ٻلہا ݙتے نے۔ 100 وگھا رہیندا ہا تاں زیرو تے آ ڳئے، 50 وگھا رہیندا ہا تاں زیرو تے آ ڳئے، 10 وگھے رہیندا ہا، او تاں اونویں ختم تھی ڳیا۔ ساݙا دیہاتی علاقہ، ساݙا وسیب تقریباً سود تے چلدا پئے۔ کیتے؟ سود تے چلدا پئے۔ پہلے وی سود تے چلدا ہا، ہݨ وی سود تے چلدا پئے۔ لیکن اے جݙݨ دی حکومت آئی ہے، لوک سود دے اتے چا تے اپݨیاں فصلاں رادھی کھڑے ہن، اپݨے کاروبار کیتی کھڑے ہن، او زیرو تھی ڳئے۔ ریٹ نہیں ݙتا کسان کوں، کسان تباہ تھی چکیے۔ جے جیݙا کاروباری ہے، متھے کوں پکڑی تھی تے ٻیٹھے تھیا، ساری ݙیہاڑ دکاندار ہک ٻئے دے منہ کوں ݙیہدن ٻیٹھے، لیکن گاہک نہیں نظر آندا۔ ساݙے نوجوان ہن جیرھے کوئی کاروبار کیتی ٻیٹھا ہا، او ڄہاڑے ڄہاڑے اپݨی دکان کوں کھادی ویندے۔ مثال طور تے اوندی 3 لکھ دی دکان ہئی تے او بقایا آن بچی ہے 1.5 لکھ دی۔ آہستہ آہستہ او وی ختم تھی ویسے۔ جݙݨ آمدنی نہ ہووے، انکم نہ ہووے، شہر اچ گاہک پہندا ہا ڄٹ، کسان پہندا ہا۔ جݙݨ کسان مکمل طور تے تباہ تھی چکے، کیا کرݨ آوسے کسان شہر دے وچ؟ کسان تباہ تھی چکیے۔ پورا ملک دی عوام جیڑھی مڈل کلاس عوام ہئی، تباہی دے دہانے تے پڄ ڳئی ہے۔ ہݨ زمیناں ویچݨ کوں تیار ہن کسان، لیکن کسانیں دی زمین کوئی نہیں گھندا۔ کیئیں گھنن زمین؟ جݙݨ ٹوٹل کسان مفلوج تھی چکے ہن، انہیں کوں برباد کر ݙتا ڳئے، انہیں کنوں پیسہ کائنی، او اپݨیاں زمیناں وچیندے پن، لیکن زمین گھنݨ والا کوئی کائنی۔ ایہو کجھ تھیسے، ذہنی طور تے اونویں پہلے مفلوج ہن، ذہنی طور تے اونویں وی ٹارچر ہن، پہلے پریشانی دی حالت وچ گزریندے پئے ہن۔ سود تے چا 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 تے زمیناں ویچ ویچ تے ہݨ او رادھا ہن، کݨے کوں ہو ننے گھدا۔ ملک کیا آکھوں، ملک دا اللہ حافظ ہے، غریبیں دا اللہ حافظ، پہلے دا ہا، ہݨ وی اللہ حافظ ہے۔ کجھ نہیں تھیندا ہیں ملک دے وچ۔ جیرھا آواز چیندے، ہوندی آواز کوں دبا ݙتا ویندے۔ اتھاں کوئی دی عزت کائنی۔ ایں ملک دے وچ اچھے بندے دی عزت کائنی۔ ہاں، اگر عزت ہے خوشامدی دی، ذاتی مفاد پرست دی، بے توں ذاتی مفاد، توں مفاد چا، آواز نہ اٹھا، ساݙا ساتھ ݙے، ساݙے نال رل، ساݙی کیبنٹ دا حصہ بݨ، توں ولا کامیاب ہیں۔ ہݨ چلدا وی ایہو کجھ پئے۔ جیڑھے شرفا لوگ ہن، چپ ہن، اپݨیاں پڳڑیاں لکائی ودے، اپݨیاں پڳڑیاں کوں بچائی ودن۔ اگر زیادی ڳالھ کریندن، صحافی ݙیکھ گھنو، صحافت کوں الاوݨ نہیں ݙیندے۔ جیڑھے ساݙے علاقے دے، ہک میں چھوٹے اپݨے علاقے دی ڳالھ ݙساں، جو بے کوئی صحافی آواز چاوݨ کوں تیار کائنی۔ کیوں؟ اونکوں پتہ ہے عزت خراب تھیندی ہے۔ پیکا ایکٹ، پیکا ایکٹ بݨائے نے جو بے تہاݙے اتے جیݙا اساں ظلم کروں یا ظلم تھیوے، تساں چپ کرݨے، الاوݨا نہیں۔ ایں مہنگائی دے دلدل دے وچ ہر بندہ متاثر ہے، چاہے کوئی گورنمنٹ دا ملازم ہے، کوئی واپڈا دا ملازم ہے، کوئی پولیس محکمے اچ ہے، جیندی 50 توں 55 ہزار روپیہ یا 60 ہزار روپیہ تنخواہ ہے، او کیئں گزارا کر سڳدے؟ نہ اوندا اپݨا فیوچر بݨدے، نہ اوندے ٻالیں the future بݨدے۔ مجبور ہے، کیونکہ گورنمنٹ دا ملازم ہے۔ او وی اگر چاہندن، کوئی حق دی آواز اٹھاوݨ والے کوں چاہندے ہن تاں مجبور ہن۔ او حکم دے ماتحت ہن۔ برائی ہنائیں دی وی کائنی۔ 50، 60 ہزار روپے دا کیا ملدے ہیں مہنگائی دے دور دے وچ؟ او اپݨے ٻالیں دی فیساں بھرے، گھر دا راشن گھنے، اپݨے آپ کوں مینٹین کرے۔ کٻاڑا ہی کٻاڑا ہے۔ اللہ حافظ ہے ایں عوام دا۔ لیکن اساں امید تے قائم ہیسے، امید تے قائم، مایوسی گناہ ہے، لیکن اساں ہیں ملک دے وچ، ہیں گورنمنٹ دے وچ اساں مایوس تھی چکے سے۔ پہلے وی مایوس ہاسے ہیں گورنمنٹ کنوں، پہلے وی ایں گورنمنٹ کنوں مایوس ہاسے، لیکن جیڑھا خوشامدی طبقہ ہے، مفاد پرست طبقہ ہے، او خوش ہا ہیں حکومت کنوں۔ اڄ دا نہیں، ایہو جے جیڑھے وفا کرݨ والے ہن، انہاں دی غلامی کرݨ والے لوگ ہن، او شروع دے خوش ہن تے خوشحال ہن۔ بقایا اللہ پاک تہاکوں ساکوں اپݨی حفظ و امان اچ رکھے، ساݙے ملک کوں سلامت رکھے۔ پاکستان زندہ باد، عمران احمد خان نیازی زندہ باد۔ اللہ حافظ۔